پاڻي به کڻائي آ اهو ڊرم به جيڪي پاڻي برف جا اهي به ڏيو ماڻهن کي. هي ڇا آهي؟ هو ڪم ڪئي جيڪو چيومانء اصل اهو ڪر. گلو خراب آ ٻه ٽي گهيرو هيا ته جيئن ته ناظرين هن وقت اسان گهاري جي مٿان بيٺا آهيون اسان جو ايم پي اي صاحب نوابزاده برهان خان پاڻ پهتا آهن ۽ هي جيڪي به صحافي برادري آهن هي نواب صاحب انهن جي طرفان جيڪو آهي سو ريفريشمينٽ جو پروگرام وغيره ڪيو هيو هي جيڪو آهي سو هي هنن سڀني ۾ ورهايو پيو وڃي. مانيء جو بندوبست به ٿيل آهي، پاڻيء جو بندوبست به ٿيل آهي هتي. بابا جيڪي مزدور آهن انهن کي ائين نه اڙي ڀڃوس نه کولي کائو هو ڦاٽي پوندو هو ڦاٽي پوندو منهنجا بابا. سائين آئون آهيان وارهه واسي سڄي وارهه اسان جي جيڪو آهي سو لائيو ڏسي پئي اوهان کي اوهان وارهه واسين کي ڪهڙو پيغام ڏيڻ چاهيو ٿا هن وقت؟ همت ڪيو ٻاهر نڪرو اسان توهان سان گڏ آهيون توهان کي مرڻ گهڙي تائين اسان توهان سان گڏ آهيون جيستائين پنهنجو سر آهي ساهه آهي محنت اسان جو فرض آ ڪنداسين تڏهن جڏهن عوام گڏ هوندو. اها مهرباني ڪيو نڪرو پنهنجي دوستن کي چئو ته نڪرن سڀئي گڏجي محنت ڪنداسين تڏهن ڪم ٿيندو. مان اڪيلو مشينري به کڻي ايندس باچڪا به هن مهل گهرائي وٺان ٿو پر ڀرڻ کان عوام دوست سڀ گڏجي نڪرندا. ڪا اهڙي تڪليف آهي ته مان مزدوري به ڏيڻ لاء تيار آهيان. سر ماني اتي ئي کائيندؤ؟ مهرباني ڪيو همت ڪيو. ڊاڪٽر او ڊاڪٽر هن جو مسئلو حل ڪر هي نه هي هن کي موڪل هن ڏسو سينو ڏسو ائين نه ٿيندو. پر ڊاڪٽر ڏي موڪل دوا دارو جو به لکيس. تڪليف تون مانکي ڪل چيو ته مانکي خارش ٿئي ڪري ٿي آئي آ. وري خارش ٿئي ڪري ته نه ٿي آ نه هي. هن کي ڊاڪٽر کي ڏيکار. تون هاڻي ئي وڃ بابا. تون هتان ها هتي آهي قمبر قمبر اچي. ٿيو ڇا هو پهريان؟ هي پاڻي جو ناهي. ٻيو جيڪو لڳل آهي ٻڌو. تون اچ قمبر تنهنجو اتي مان توکي ڪلهه به چيو تون اچ قمبر مان تنهنجو علاج ڪرايان. ڪڏهن آئين تون؟ تون مان ڪائين بجي آيو هوس تون غلط ڳالهه ڏس نه ڪر مان ڇهين بجي تون قسم کڻي ڳالهه ڪر تون قمبر آهين ڪنهن وٽ آهين؟ ڪنهن وٽ؟ منهنجا پيئر قمبر منهنجي بنگلي اچ مان توکي ڊاڪٽر جي حوالي ڪيان ته تنهنجو علاج ڪر. ناظرين جيئن ته هن وقت توهان ڏسي رهيا آهيو ته هڪڙي ڳوٺاڻي کي ڪجهه تڪليف ٿي هئي ان ۾ نواب صاحب نواب صاحب ان کي چيو ته توهان هتي اچو قمبر اچو توهان کي مان ڊاڪٽرن جي ٽيم سان ملايان ٿو توهان جو علاج فري ۾ ٿيندو. هتي اڄ نواب صاحب جن پاڻ فرمائي رهيا آهن.